أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم नाजरीन सामईन कराम वेलकम टू माई चैनल। प्लीज़ सब्सक्राइब माई चैनल फॉर मोर वीडियोज़। नाजरीन सामईन आज हम इंशाअल्लाह ताला इस वीडियो में इस्तग़फ़ार की दुआ अल्लाहुम्मा अंत रब्बी इंशाअल्लाह ताला वर्ड बाय वर्ड पढ़ेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा अंत रब्बी اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني لا إله إلا أنت خلقتني اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك وأنا على عهدك ووعدك ما استطعت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا